بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مگنداتے، دائما وشیانی منگیراں باتے، دراہ باتے، جوڑ و سلامت باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی چارشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ اگست ءِ ماہ ءِ مروچی 9 تاریخ انت و ہمے رنگا اسلامی ماہ محرم الحرام ءِ 21می روچ انت۔ مئے توار ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ ءِ ذمہ واری گون انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و انجینئر دوزواہیں انجینئر نذیر حسین بلوچ، وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک و ملک ءِ دوری ہند و دمگاں مئے سرجمیں انجینئر دوزواہانی ٹولی ءِ ٹیم بھی ابرار حسین درازئی ءِ سروکی ءَ اے وہدا ساڑی و موجودیں و مئے تواراں شمئے گوشاں رسینگ و سر کنگ ءِ ڈبہ و ذمہ ءَ گون انت۔ ڈیوٹی آفیسر انت مئے دائمی ہمراہ تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ جہد ءَ کنت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں امبلاں، بیلیاں، بانکیں گوہاراں، واجہیں براتاں پروگرام کلکشان ءِ تہا۔ امید کشیں شما جوڑ وش دراہ و سلامت بوتگے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگے، داخل بوتگے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مرادانی ہمراہی ءَ۔ دعا انت پاکیں ہاوند ءِ دربار ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراداں مئے جہدانی مز و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ آ کجام یک کلیں گوشداروکے پروگرام کلکشان ءِ تہا بہر زورگ بلوٹیت، گڑا آ میسج ءِ داب و رنگا گوں ما نزدیکی کت کن۔ آ 03225102744 و 03358101825 ءِ سرا، بزاں 03225102744 و 033581825 ءِ سرا شما مارا کلہ و پیغام راہی کت کنے، پروگرام کلکشان ءِ تہا بہر زرت کنے۔ پدا دیوان گوں دوستانی مروچی۔ امید کشیں کہ شمئے گوستگیں روچ وشی سرجم بوتگاں۔ بندات ءَ شاہجان داؤدی ءِ وشیں توار ءَ سوتے گوشداریں۔ پدا گوں شما گپ و تران کنیں کہ ہستیں دور زمانگاں مردمانی رنگ و دروشم ہمے پیما کہ مردم وتی ہمگرنچیں مردمانی تہا وتی دوست و دژمن و بدواہاں ہچ رنگ ءَ پجا آورت نہ کنت۔ بازیں مردم انچیں ہم بنتیں کہ آ گوں مردماں سک باز ہمگرنچ باں، گوں مردماں سک باز بندوک باں، گوں مردماں سک باز نزدیک باں، بلے تو اے گپ ءِ گیشینگ ءَ سک باز گڑ و بنج ءِ آماچ بئے کہ اے ہمگرنچیں مردم منی دوست ایں کہ منی دژمن و بدواہ ایں۔ تو چونیں دوستی ءِ ہمساہگی ءِ درد واری ئے۔ تو چونیں دوستی ءِ ہمساہگی ءِ درد واری ئے، تئی پیشگاہ ءِ درچک ءِ ساہگا اوں پما کنٹگ پر۔ منظور بسمل۔ چو انچوش مبا۔ من دنیا گوشی کہ تو دلا روے، من دنیا گوشی کہ تو دلا روے، گوں ما وعدہ بکن، گوں ما وعدہ بکن، تو بے وفا نہ بے، گوں ما وعدہ بکن، تو بے وفا نہ بے۔ من دنیا گوشی کہ تو دلا روے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاہداریں گوشداروکاں، شمئے کلوہ و پیغام، مہر محبت دوستی کم کم ءَ مارا سر بوگاں۔ ما شمئے لک منت واراں کہ شما نندے وتی ریڈیو ءَ پچ کنے، مارا دوست دارے، مارا گوش دارے، وتی زراں ہرچ کنے و پما کلوہ و پیغام ہم راہی کنے۔ ما شمئے ہمینچو شگر و منت ءَ بگراں سک باز کم ایں۔ مڑاہداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ و تران کنیں کہ استیں دور زمانگے انچیں پر اتکا کہ پہ مردما وتی دوست و بدواہ و دژمنانی زانگ سک باز گران و مشکل بوتگ۔ بازیں مردم گوں مردماں ہمگرنچاں، بازیں مردم گوں مردماں ہمراہداراں، بازیں مردم گوں شپ و روچ مردماں ہم دیوان و ہم نیاد و ہمراہدار و ہمساہگاں۔ بلے مردم نوں اے گپ ءِ پیسلہ کنگا، سوڑگ کنگا، جیڑگا یا زانگ و پجار کنگا کہ ہمے ہمگرنچیں مردمانی تہا منی دوزواہ کئے انت؟ ہمے ہمگرنچیں مردمانی تہا منی دوست کئے انت؟ ہمے ہمگرنچیں مردمانی تہا منی بدواہ و دژمن کئے انت؟ نوں انچیں دور زمانگے اتکا کہ مردماں وتی رنگ و دروشم ہمے رنگا دیما آورتگ کہ مردم پہ دوست و دژمن ءِ پجارگا، مردم پہ دوست و دژمن ءِ زانگا سک باز گڑ و منج ءِ آماچ انت۔ بازیں وہداں مردم کہ گوں مردماں ہمگرنچ باں، بازیں وہداں مردم کہ گوں مردماں ہم نیاد باں، بازیں وہداں مردم کہ گوں مردماں ہمراہداری کناں، گڑا مردم پہکا ہمے سرپد بی کہ فلاں مردم گوں ما ہے قدر نزدیکیں، فلاں مردم گوں ما ہے قدر شیرکن زبانیں، فلاں مردم گوں ما ہے قدر ہمگرنچیں، گڑا اے منی بدواہ چون بوت کاں؟ اے گوں ما چون دژمنی کار و کارپدے دیما آورت کاں؟ بلے وہدے گوزگے ہمراہی ءَ ہمے مردمارا اثرات گندگا کاہاں کہ ہما نزدیک تریں مردم تئی آستونکیں مار جوڑ بوتا، ہما نزدیک تریں مردما پہ تو نقص و تاوان ءِ سامان تیار کتگاں۔ اے ہم بوت کاں۔ استیں دور زمانگے اتکا انچیں کہ مردمارا پمے ہاترا لوٹیت کہ ہر کسی گونا وتی دل ءِ ہبر کنگی نیاں، ہر کسارا وتی چیر و اندریں راز دیگی نیاں۔ ہر دیوان و ہر جاگہا مردمارا وتی زبانارا کمکا کنٹرول کنگی، پرچا کہ بازیں وہداں انچیں ہم مردم بنتیں دیوان ءِ تہا تو نزانے کہ منی دوست کجام و تو نزانے کہ منی بدواہ کجام۔ و ہمے مردمانی تہا انچیں مردم در کیت کہ تئی یکیں گوشتگیں گپارا دگہ صد پر کنت و بارت دیمے مردما سر کنت و ہمے کلہ و کار پہ تو سک باز نقص و تاوانی، سک باز جنجال و مشکل ودی کنگے سبب جوڑ باں۔ پمے ہاترا گوشگ بیت کہ وہدی کہ مردم وتی دوست و دژمن ءَ پجا میاریت، وہدے مردم مزانت کہ اے دیوان ءِ تہ ءَ نندوکیں کجام مردم پما خیرخواہیں، کجام منی دوزواہیں، کجام منی دردواریں و کجام منی بدواہیں، گڑا المیں کہ اے رنگیں دیواناں، اے رنگیں ہمراہداری و ہمساہگی ءِ تہا مردمارا وتی تہا و وتی زبان ءِ سرا گرپت حاصل کنگی، وتی کردانی سرا گرپت حاصل کنگی و سک باز کیئرفل و سک باز مردمارا احتیاط کنگی کہ چجائی کہ ہمے نندوکیں مردمانی تہا دوستے بکن دژمنی، دوستے دوزواہے بکن بدواہی و ہمے بدواہی پما مشکل و جنجال ءِ سبب جوڑ بہ بی، گڑا المیں کہ کمکے مردم اگاں کیئرفل بہ بی، کمکا اگاں مردم احتیاط بکن، گڑا چہ مزنیں مشکل و مزنیں جنجالیا مردم رکت کنت۔ چوناہا زندگی ءِ تہا مردمارا دوست ہم بی مردم ءَ را دژمن ہم بی، مردم ءَ را دوزواہ ہم بی، مردم ءَ را دوست داروک ہم بی، مردم ءَ را دوست نداروک ہم بی، مردم ءَ را پسند کنوکیں مردم ہم دست کپی، مردم ءَ را ناپسند کنوکیں مردم ہم دست کپی۔ و زندگی ءِ تہا بازیں مردم انچیں ہستاں کہ آہانی واسطہ تو گنج بکاں، ایشی ءَ چی باوجود ہم ترا ہچ رنگ ءَ دوست نہ داراں، ترا ناپسند کناں، ترا پسند نہ کناں۔ و بازیں مردم انچیں ہم ہستاں کہ تو آہانی واسطہ ہچی ہم مکاں، آہاں آ رنگیں مردماں پہ تو دل ہم مان نہ بی۔ بلے یک گپے تچکیں ہبرے کہ اگاں یک مردمے تئی بدواہیں، اگاں یک مردمے تئی دژمنے، اگاں یک مردمے تئی نقص و تاوان ءِ رنداہیں، بلے پدا ہم تئی گوما بدواہی برجاہ داشتہ، بلے ترا یات و الما کاری۔ انسان دو تہر ءَ مردم ءَ را گیر کاری، دو کیفیت ءَ مردم ءَ را گیر کاری، یکے و سکا دوست بہ بی یا یکے و سکا نادوست بہ بی۔ ہمے رنگیں شعرے کریم دشتی ءَ نبشتہ کتہ، کوہن و زمانگی شعرے، بلے اے شعر ءَ ہمک مردم کہ بوانیت تا اے ذہن ءِ تہا اے شیرکنی ہچ رنگ ءَ در نئے۔ ذہن ءِ تہا اے شیرکنی اے رنگ ءَ در نئے کہ شعر یکے شعریتی ازم ءَ چہ پر و چکارے و دومی گوستگیں دور و آؤکیں دور ءِ سرجمیں قصہ اے شعر ءِ تہا ہواراں۔ اے شعر ءَ شمئے ہم دیما بیان کناں و پدا سوتی ءِ نیمگ ءَ رویں، پدا شمئے میسجاں گشادی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ کریم دشتی گوشی کہ اگاں دوستاں شمشتہ پہ کست گیر کاراں، اگاں دوستاں شمشتہ پہ کست گیر کاراں، و اللہ بکاں سلامت مئے دژمناں بدیناں۔ اگاں دوستاں شمشتہ پہ کست گیر کاراں، اللہ بکاں سلامت مئے دژمناں بدیناں، و پہ خیال بے نگیں رک منی تن گیش سرا برت۔ پہ خیال بے نگیں رک منی تن گیش سرا برت، اے خمار دات اوشام تئی چماں کدہیناں، و پدا موسمیں بہارے، پدا مولمیں خیالے۔ پدا موسمیں بہارے، پدا مولمیں خیالے، تئی مہلباں زہیرے دل ءِ کدہا بمیناں، و من ءَ شال ءَ محرمی بی کہ بکنت شہدیں ترانے۔ اے زبہری ءِ ہما کیفیتیں کہ دوزواہے ہم در نئیت کہ یکے گوما دو شہدیں تران ہم بکنتیں۔ من ءَ شال ءَ محرمی بی کہ بکنت شہدیں ترانے، من ءَ کشت ءَ وش نیتکاں، گوں شگان ءَ کچلیناں۔ اے نادوستی ءِ، ناپسندی ءِ، بے مہری ءِ یا آستوک ءِ تہ ءِ ماری ءِ ہما جہلانکیں قصہ ایں کہ کریم دشتی ءَ شعری ازم ءِ تہا گوں شیرکنیں ہیالے ءَ گوں شیرکنیں لبزاں بیان کتہ۔ من ءَ شال ءَ محرمی بی کہ بکنت شہدیں ترانے، من ءَ کشت ءَ وش نیتکاں، گوں شگان ءَ کچلیناں، و تئی لڈگانی کوشاں، تئی کندگانی پلاں۔ تئی لڈگانی کوشاں، تئی کندگانی پلاں، تئی دروشمانی ساچان، من بہشت ءَ سمبریناں، اگاں دوستاں شمشتہ پہ کست گیر کاراں۔ اللہ بکنت سلامت مئے دژمناں بدیناں، و من ءَ شال ءَ محرمی بی کہ بکنت شہدیں ترانے، من ءَ کشت ءَ وش نیتکاں گوں شگاناں کچلیناں۔ ہمراہداریں گوشداروکاں، اگاں دوستی ءِ دل ءَ پہ تو زہر و کچل و مانجین مان بہ بی، گڑا مردم بدواہ ءِ گلگ ءَ چتور کت کن؟ یک وشیں پربندے ما شما گوں ہمے بنگپ ءَ ہمگرنچیں گوش داریں۔ اگاں دوست ءِ دل ءَ پہ ما زہر مان بی، اگاں دوست ءِ دل ءَ پہ ما زہر مان بی، منی دژمن چہ پیما مہربان بی، منی دژمن چہ پیما مہربان بی۔ دراہیں نوداں تئی راہ ءَ چیر گیجاں، ہما روچ چہ تئی دل مہروان بی، منی دژمن چہ پیما مہربان بی۔ ہما روچ ءَ تئی دل مہروان بی، منی دژمن چہ پیما مہربان بی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں و کارمستر حمید شاکر ءِ سمبہینتگیں پروگرام۔ مڑداریں گوشداروکاں، کائیں شمئے نوں میسجانی نیمگا کہ مارا اے وہدا نشتگ، گوش دارگا ایں، آہانی میسجانی ہوار گیجگ ءِ جہدا کن۔ مارا کلوہ پیغام راہی کتگ، گوشیت کہ من اکلیمہ کلانچی شمارا آچا کلانچا یاد کنگا ہاں۔ پروگرام کلکشان باز زیبائیں۔ عنایت گل خارانی ءِ توارا صوتی پرماش کنگائیں۔ جہد کناں اکلیمہ تئی پرماشا سرجم بکناں، اگاں مارا دست بکپی۔ سلامت بات ئے، مہر بخشاگ ءِ تئی لک لک ءَ منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کن ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں، گوشی، السلام علیکم مہروانیں برات اکبر جان، چون ئے تو؟ مدام سلامت بات ئے، دیوان سک باز زیبائیں۔ ندا ناز، ندا ناز کلانچی مئے سنگینیں گوہار مارا یات کنگائیں۔ گوشیت کہ تئی دیوان سک سک باز وشیں۔ لوٹ حمید بلوچ ءِ توارا صوتی پرماش کنگائیں۔ ندریں پہ زمرہ پل آفرین جان و تئی ناما است بات ئے مہروان۔ صوت پرماش کنگائیں مئے بانکیں گوہار ندا ناز۔ جہد کنیں کہ حمید بلوچ ءِ توارا ہم شمئے گوشانی ندر بکنیں۔ ہمے رنگا عنایت گل ءِ ہما وہدا کہ زوتر ہما چیز مارا دست بکپی، گڑا الما شمئے گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ سلامت بات ئے ندا ناز، سنگینیں گوہار، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، دائم زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ کلوہ پیغام مارا راہی کاں اپتاری اورماڑا دلوش وفا۔ السلام علیکم اکبر میاں سر، منا مروچی باز وشی بوت۔ چندے وہدا پد تئی شیرکنیں توار گوشی مئے گوشاں کپگائیں۔ اکبر جان تو دائم سلامت بات ئے۔ تو مروچی نشہ ءِ بابتا چندے گپ بجاں، مارا باز وشی بی کہ نشہ مئے ہند و دمگاں سک باز شنگ و تالان بوتا۔ مئے ورنائیں ٹک و بولک چاگرد چہ نشہ ءَ تباہ و برباد بوگائیں۔ گوشی ما دزبندی کنیں گوں سرکارا کہ آ اے ردا سکا لیکہ ءِ بنیادا گامگیج بزوری و نشہ ءِ وڑیں لعنتی ءَ چہ چاگرد ءِ تہا گستا و ولگوج بکنتیں۔ اپتاری اورماڑہ ءِ مئے دوستیں گوشداروک، دلوش وپا، تئی مہر بخشاگ دوستدار ءِ گوشدارگ ءِ لک لک منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ بالکل نشہ لعنتی و مردمارا چرے لعنت ءَ وتارا ہمینچو گستا مردم بکن، چم پہ مردم ءِ ہاترا پائدگ مندیں۔ سلامت بات ئے، وہد و موہ ببیت تا الما تئی بنگپ ءِ سرا ہم کمکا گپ جنیں۔ سلامت بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ مارا کلوہ پیغام راہی کاں، السلام علیکم، من اقصی ناز۔ پلیں برات اکبر جان، چون ئے تو؟ مدام شات بات ئے۔ گوشی جہان ہستیں تو است بات ئے، دیوان سک باز وشیں، گوں تئی وشیں آوازا۔ سلام پہ کلیں گوشداروکاں، لوٹ تنویر نظر ءِ توارا صوتی کنگائیں۔ گوشی نوں زاناں ترا بے وپا تو سنگ دلی ئے۔ بہرحال سنگ دلی شر چیزے نہ ایں۔ بہرحال، شاعر و گشندہ ءِ وتی وتی گوشگ ءِ انداز و لیکہاں۔ سلامت بات ئے۔ تنویر نزر ءِ توار ءَ پرماش اتکا، حمید بلوچ ءِ، عنایت گل خارانی ءِ۔ جہد کنیں وہد موہ بداں دست بکپاں الما، جہد کنیں کہ شمئے گوشانی ندری بکنیں۔ اقصیٰ ناز سنگینی گوہار، تئی مہر بکشاگ ءِ، دوستدارگ گوشدارگ ءِ لک منت واراں۔ شما ہم سلامت بات ئے، شما ہم دائم مہرانی سارتیں ساہگا بات ئے، زیبا بات ئے، زند ءِ مراداں زند ءِ بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں۔ السلام علیکم منی مہروانیں برات لالا، تو چونے؟ مدام شات بات ئے۔ من سمرا کلانچی، سلام ٹو آل گوشداروک۔ حمزہ امین ءِ توار ءَ سوتی پرماش کنگائیں۔ گوشی واز کتگ، وس کتگ، غالباً وس کتگ، می کندگا یا بہرحال، وس کتگ کاگدا جواب نہ کاں۔ بالکل، وس کتگ کاگدا جواب نہ کاں۔ جہد کناں شمئے پرماشا من نوٹ کنگاں، قلم کاگد ہم دستا ہاں، موبائل ہم دستا ایں، کنسول ہم چلائینگی، کمپیوٹر، لاگ بک، پنچ شش کار یکجا کنگ کپیتیں۔ شما سلامت بات ئے۔ گوشیت کہ شما است بات ئے، شما ہم است بات ئے۔ مئے سنگینی، آؤ، سنگینی گوہار سمرا کلانچی، زند ءِ مراداں زند ءِ بہاراں بات ئے، زیبا بات ئے، کردانی دنیا ءَ۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت کہ من راشد گلزار، چونے تو اکبر جان؟ جوڑ وش بات ئے۔ انچیں مردم بازیں کہ ترا انچو دوست داراں، انچو کہ تئی گوما نزدیکی کناں، تو ہمے سرپد بے کہ اے منی دل ءِ دوستاں، منی ہمراہداراں، منی ہر مشکلانی درداں ماروکاں، بلے اے رنگیں مردماں مردم سک باز وتارا بسنبالی، بپہریزی، پرچا کہ اے وڑیں مردمانی جی و جانا مردم گل مبی۔ ہمے رنگیں مردم چہ مردماں مردم نقص وارت، مردمارا سک باز تاوان ہم رسی۔ مردمارا لوٹیت کہ آ اے وڑیں مردماں چہ سک باز ہوشیار بہ بی، زانتکار بہ بی، سوہو و کواس بہ بی، چہ اے رنگیں مردماں وتارا دور بداری۔ راشد گلزار، شوکیں لبزانی گپانی نبشتہ کنگے تئی لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں زند ءِ بہاراں بات ئے۔ زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ مارا کلوہ و پیغام راہی کاں۔ سلام واجہ اکبر میاں، جوڑ وش سلامت بات ئے۔ من گنج بخش جمال چہ کلانچا۔ گوشی مروچی باز جوانیں بنگپے سرا گپ و تران کنگائے۔ اے وہدا مرچیگیں مردماں نازرک کتا، کسی سرا اوست کنگ نہ بیتیں۔ انوگیں وہدا گیشاں چہ گیش نقصان مردمارا جندے نزدیکیں مردم دینتیں۔ دیمترا نبشتہ کنت کہ گیشاں چہ گیش مردم نزدیکی مردماں چہ نقص و تاوان وارت۔ گوشی اے وہداں کسی سرا پہر بندگی نہ ایں۔ سلام بدے پذیر کریم ءَ، راشد گلزار ءَ، سنگینی گوہاراں و عنایت گل قومی ءَ و اندگہ درائیں گوشداروکاں، گوشداروکیں برات گوہاراں سلام دیگا ایں۔ سلامت بات ئے گنج بخش جمال۔ مہر بکشاگ دوستدارگ گوشدارگے تئی لک لک صد ہزار وار منت واراں۔ امیت کشیں ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں زند ءِ بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کا، من یار جان نصیر جوسکی شمارا یات کنگاں۔ گوشی تئی شو لاجوابیں، من دلگوشاں۔ گوشی ترانگ گل و ایندگہ گوشداروکاں غالباً ایاز حسرت و ایندگہ عرفان ناز و ایندگہ گوشداروکاں سلام دیگا ایں۔ یار جان نصیر جوسکی تئی سلام سر بوتا۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں زند ءِ بہاراں بات ئے۔ ندا ناز دگہ کلوہ پیغامے راہی کاں، گوشی لالا اکبر تو عاصم بلوچ ءِ سوت دات و منا باز وش بو۔ عاصم بلوچ ءِ سوت ترا وش بو، مارا ہم وش بوت۔ عاصم بلوچ مئے گشندہ ایں، توتی الہانی گشندہ ایں و آئی ءِ آواز ءِ ہمراہی ءَ کلیں آواز کہ استاں، آ کلیں آواز مارا دوست باں، پرچا کہ آ کل بلوچی زبان ءَ سوت گشاں، بلوچ ءِ ترجمانی ءَ کننتیں۔ آ سوتانی شمئے پٹ لوٹ کنگ ءِ جہدا کنیں کہ دانکہ شمئے پرماش ہم پشت مکپاں، دانکہ شما دلگران مبے۔ تنویر نزر ءِ بنداتا پربند مارا دست کپتا، غالباً ہمے پربندے۔ نوں ترا زاناں بے وفا، نوں ترا زاناں بے وفا، سنگ دلے کہ نرم دلے۔ بہرحال، اے وڑ کنگی ہم نئیں کہ انسان ءِ دل سنگ بہ بی۔ نوں ہر کسی وتی طبیعتے، ہر کسی وتی مزاجے۔ بہرحال شمئے لوٹ ءُ شمئے پرماشاں جہد کنیں کہ شمارا، شمئے بالادارا وشنود بکنیں، شمارا انٹرٹین کنگے وسیں جہدا بکنیں و گیشتریں وداریگ شمارا نہ کنیں۔ تنویر نزر ءِ وشیں توارا ما شما گوش داریں۔ و پہ تو سنگ دلی ئے۔ او ہو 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 ہو، نوں ترا زاناں بے و پہ تو سنگ دلی ئے۔ مہرنی پمن تی دل ءَ تو سنگ دلی ئے۔ مہرنی پمن تی دل ءَ تو سنگ دلی ئے۔ اڑے نوں ترا زاناں بے و پہ تو سنگ دلی ئے۔ زندگی بی تو پرشت گوشی تئی دروگاں، تئی گماں مارا کشت گوشی تئی دروگاں۔ اڑے زندگی بی تو پرشت گوشی تئی دروگاں، تئی گماں مارا کشت گوشی تئی دروگاں۔ تئی بل حمید بلوچ توارا شمے گوشانی ندر کنیں، بلے انوگیں سوت کہ آئی ءَ ما پر کنیں، آ عنایت گل خارانی ءِ توارا او اے نصیب، غالباً ای بول انت۔ آ سنگدلی ءِ بابت ءَ گوشگا ات شاعر و گشندہ تنویر نظر۔ چوناہا آئی زندگی ءِ تہا بازیں مردم انچیں ہم بنتیں کہ آ سک باز آہانی دل سخت بی و آہانا کسان کسانیں چیز آہانی دل ءَ را موم نہ کن۔ و بازیں مردم انچیں ہم بنتیں، بازیں مردم انچیں ہم موم دلیں مردم بنتیں کہ آ کسانیں گپاں آہانی چماں چی ارس تیج کناں، آ کسانیں گپاں چی ایموشنل باں، آ کسانیں گپاں چی آ وتی ارساں داشت نہ کناں۔ و بازیں مردم انچیں سنگ دل ہم بنتیں کہ آ مزن ءَ چہ مزنیں چیزے ءَ را عام آہانی دل موم نہ بیت۔ اے نوں ہر کسی وتی زندگ بوگے یا زند گوازینگے وتی راہبندے۔ بہرحال سنگ دلی جوانیں چیزے نہ اے، چونکہ موم دلیں مردم گیشتر مردم ءَ را پسند باں و سنگ دل و سخت دلیں مردم ءَ را مردم اے رنگیں مردمانا کم پسند کن، کم لائک کن۔ عنایت گل خارانی ءِ وشیں توارا ما شما گوش داریں۔ نہ راست، ہما منی نام آیا، ہما مئے قسمت، ہما منی نام ءَ۔